شاعر دئییر، جان کی عشقه آلیشمادی. قوی دئدیم، ها. قارداش، دئییر، اینسان گرک عشق ایله یاشایا، هر لحظه‌سی عشق ایله اولا. عشق ائله‌یه، هر نفس چکمه‌یی ایله عشق ائله‌یه. عشق، عشق، عشق آیری بیر شئیدیر. عشقه گؤره بیر شعر دئییر کی، دئییر کی، عشق اولماسا وارلیق بوتون افسانه. شاعر نه گؤزل دئییر، عشق اولماسا وارلیق بوتون افسانه‌دیر. افسانه‌نین باجیسینین آدی پروانه‌دیر. آی جان، آی جان، آی جان. گؤره نه آی جان؟ پروانه‌یه گؤره ده. عشق اولماسا وارلیق بوتون افسانه. جان کی عشقه آلیشمادی. بیر کوسن کی باریشمادی. بیر ده شاددا، بیر ده کوسده. ساغ اول، ساغ اول. دئییر، دوست کی دویون آچانمادی. دوست کی دویون آچانمادی، بیر قارتال کی اوچانمادی. بیر ده شاددا، بیر ده کوسده. دئییر، بیر سفره کی قوناغی یوخ. بیر سفره کی قوناغی یوخ، بونا سایدا. بیر ساعاتدیر گلمیشیک، بورادا بیر دنه آغزیمیزی ساخلاییب، بیر دنه چای. چای. آغین، آغین. دئییر کی، بیر سفره کی قوناغی یوخ، بیر گؤزل کی یاناغی یوخ، بیر ده شاددا، بیر ده کوسده، قارداش، بیر ده کوسده. شاعر سؤزون یازانماسا. هه. شاعر سؤزون یازانماسا، اوغول حلال قازانماسا، آی، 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 بیر ده شاددا، بیر ده کوسده. یاندیردی بوراسی، حلال قازانماسا. بیله دئییبسن، یاندیریر. آی، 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 به، ایشله‌دی بیله. بعضی آدام گؤرورسن، بیرینه سلام علیک ائلر، بیری ایله کئف احوال ائلر، اونون نه فاکتلار اوندان سلام علیک ائلر. گؤرورسن، بعضی آدام بو جوردور دا، بیرینه سلام وئرر، دئیر، «بوندان بیر منه منفعت گله‌جک، اونا سلام وئریم.» منظورلو سلام وئریر. هه. گؤرورسن، بیری بیرینین باغیندان اؤتورور، بیری بیرینه کئف احوال ائلر، بیری بیرینین وسایلیندن اؤتورور. نه وسایلیندن؟ ماشینیندان اؤتورور. بیری واریندان، کاریندان اؤتورور، بیری مقامیندان اؤتورور. بیری گؤرورسن، دوست اولور، بیری ایله زاد دا، بئله اولور. مثلا، بلی، بلی، بلی. سلام گرک تمناسیز اولا، سلام گرک منتسیز اولا، بیری ایله کئف احوال، ایندی من سندن دوستام، دوستام. دئییر، بیر سلام کی تختدن اؤتور. به، به. بیر سلام کی تختدن اؤتور. بیر ناماز کی ختدن اؤتور. آی به. بیر ده شاددا، بیر ده کوسده. ها. یاشا، یاشا، ساغ اول، ساغ اول، یاشا. دئییر، بو عاشیقی بیانمه‌سن، اسماعیل. ساغ اول، ساغ اول. آی جان، آی جان. بو عاشیقی بیانمه‌سن، گؤزللیگین گؤرنمه‌سن، قیمتینی وئرنمه‌سن، بیر ده شاددا، بیر ده کوسده. سالیرام، سالیرام، سالیرام. ساغ اول، قارداش، ساغ اول. بو دا سنین عشقینه. قوی بونا دا بیر انعام وئریم. بونون قلبینه گله‌جک. گؤروم بورا. الله سنی بیزه چوخ گؤرمه‌سین. الله راضی اولسون. قوربان اولوم. اولار، اولار، نئچه لازیم، نییه؟ قارداش. بونو هاییردان امرئت. سن اوندان نه ایشین وار؟ وئر قویسون جیبینه ده. اسماعیل عمی، قارداش، گل ایلش. ساغ اول. اولاً منه بو وای-فای، بو رمزین وئره‌جک. وای-فای رمز وئرمیر کی. هه؟ هن گئدیر. رمزی؟ هه. اؤزوم ده بیلمیرم رمزی. هه. رمزی ائله بورادا نصب ائله‌یم، رمزی اؤزوم. هه، او قیتبیر دئیه. اولسون. پلیس فتا حواسش به همه چیز. نه دئیه؟ قارداش، منی چاغیریبسان بورا، من سنین خدمتینده‌یم. نه ایشین وار؟